کئے چونی نے بدل کشے۔ چون ہے چو تو گلا بالے؟ مستق گلا مرچی۔ انتی لاٹری دراتکا؟ انا۔ تو ویزا دراتکا؟ انا ویزا میں غریب ہے، کشی۔ پتر چون ہے چو گلے؟ من گلا۔ ناصر زیرگن ٹریلا، ای بناشترا ای ڈرائیور کنا۔ ارے، ای ناصر نہیں۔ کجا ناصر؟ ناصر گوکے۔ ناصر تو؟ او، بشی۔ ہمدا بی بی صاحب شر وستر آئیگی بی قسمے۔ ایک پشتا بیتگے مارا جند کتا یہ راہ یہ نہیں۔ اتکگے مارا سند آلا دے ہوتی مرچی۔ کس نی آفیس پچیں۔ او، ادا و کس نی، واسکوٹ پیریں۔ چشمے شوالا شپ دلی۔ مچی شوی بکا پوٹو موٹو کاش۔ وادی سنگتاں پیدا کو مندا بلائے سیٹیاں۔ واڑے ناصر، ادا چا چو لگتگاں گوں۔ سمے، واڑے ناصر، واہ۔ ادا چا ماشاءاللہ تو روک ہے سیٹی ترا وش لگتا گوں۔ لاتی پوٹو موٹو کاش۔ او دا بچکا پیدا مندا بلائیں سیٹی ہم شما مان نیارے۔ گروپ پر آئے دیا۔ کالمی رکشہ والا گروپ پر آئے دیا نے بلے۔ کہو کہ دی حیثیت بڑی ناصر۔ واہ اڑے ناصر واہ۔ قسمیں یکیشی تو اصلیہ سیٹی ہے۔ واہ اڑے ناصر واہ، تئی پوزیشن ہے۔ افسوس بلے یار، تئی کار رکشہ ءِ کارے گوادر۔ بس، آ، آفیس پچیں تی کیا؟ آفیس ٹیم ہمشے بارے پچیں بند بری چار نزدیک کا۔ دل کس نی، پرنسپل کرسی والی گئے۔ پرنسپل کرسی والی گئے۔ یک صاحب نشتہ ہوتا، جست کنے۔ یک نشتہ، جست کنے، ظاہر معلوم جست کنے۔ کاغذ دستخط کرنی، اور چیئر تھوڑا۔ صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام، السلام۔ نندے، نندے۔ واڑے ناصر، ہر یکے کہ ترا پجا نیاری، تئی موقع ہے او، مچفیں موقع ہے، یل مدے۔ ہاں، شما ایری اتکگے دا؟ ما او صاحب اتکگیں، رت کاغذ ما دستخط کنگے سناس کاٹے۔ ما پرنسپل واسطہ کہ پرنسپل دانے۔ چونے پرنسپل، چونے دستخط شما ادا اتکگے؟ اے جاگہ مزو، اے منی آفیس اے، منی کاروبار جاگہ اے۔ شما منی پجارگا نئے۔ اناں سر، ما ترا پجارگا نئے۔ تو کئے زاناں؟ شما پکا منی پجارگا نئے؟ صبر کا، چشمکا جال کنم، شری سرا بچارے۔ ایشیں دیم پیش داشتا ہوتی۔ نی پجا کارے نا؟ ارے، اے ناصر نہیں۔ کجا ناصر؟ ناصر گوکے۔ ناصر تو؟ ہاں، ما اشکو۔ تو ناصر ٹو، ما آ ناصر ٹو نیا۔ سیٹھ ناصر، آ ٹو ہمدا پشکا۔ نی دگہ سیٹھی من پرے، سیٹھ ناصر۔ وادرم بلائے سیٹھیاں۔ شما چیا صحیح ہے نباسرا؟ او، ہاں، تو سیر ہے، ہاں، گڑا تو نیلا گوادر کاش کو استاد سیر ہے۔ چی گوشے کاش کو؟ کاش کو ناما مگر دل حراب کن۔ ما اڑے گورا سیرا گورا، صوب سرا ناشتیا، 300 کیلو گور ما پچاں وراں۔ او، انا سی ناشتیا 300 کیلو گور پچی وا، ما 300 کلر کیلو کاشو کے تمہیں وارت نہ کنی۔ ناصر، حالکا وڑتی کاربار چی، تو گوادر چی کاربار کنگا ہے؟ ہاں، نی شمارا یاد گئے کاربار۔ کاربار منی قول اردو والا انگا، اس ہاتھ سے لو، اس ہاتھ سے دو۔ نہ سئے چار زمباداں اودا منی چلگایاں پنجگورا۔ اے لائنا ما جتا سی پیکا چار پنچ ٹریلا گیسے۔ بس ما سیر بیتا نی۔ ہو گڑا سک سیرے تو گوادر گڑا زمین ٹکر مکر زوتا ہے نا؟ زمین ٹکر؟ ماشا اے نیوٹن سجے منیگے گوادرا۔ اے بنگلہ چستا کئی گاں، اے منیگا درو کرایہ داتگا ما۔ تو گڑا تو ٹائٹے گپ جنگی نہ۔ شکر ہے اللہ ہے۔ بس من توڑ بستر داتیں، اے مردا یا پیس باز ورتا۔ ہو نی رہے چی کنے؟ من رہے ظاہر دیگنے پرنسپل پٹ۔ ہاں، اے اپیس مزو، اے کو اے نہ، یکے تمپا پچے، یکے تربتا پچے، یکے اودے پسنیا۔ شمار انو کاغذ گونا تچے ادا تچے اودا۔ ماشا وتی کاربار باز شترے، منو سک سیر بی۔ اے کاغذ کون دور دئیے، نوکری چکرا یلو دئیے۔ بیا یا ہمودا ما شمارا کائکاں گون کناں گو ہمودا جانشو بے بچکانی۔ یلا برو یا ندرائے۔ برے برے پارٹی زار گپتا، برے میں دل بے عزت کو۔ او یلا چکتے، یا پیسے۔ کار نگار کہ آ مکیتا شتا ولید و حبل شتا ایران مار نبرتے و برتے نو کاری بوتا لانچ مانچ۔ روچ روچ مند پیٹان، اڑے آدم مول ترقی کنگا۔ ای روڑا کدی بجریا اسپتال دپا ایرے بوتا راہ بند نہ پچے نہ کنا ایٹے کہ۔ بس ہمیں زار گر ورا کنا۔ اے دوی دراجیں در چی لوٹاں؟ ادا ہوں من سر نہ کپاں۔ ہوں سر نہ کپاں۔ وارے، وارے، وشی حالی تی وسی مچ مارا تو ادا۔ چی حال، چی حال شما زان کدی وشی حال گمتا؟ وارے، وارے ترا ما وشی حالی دیاں، وشی۔ وشی، وشی حال چی بر بدی، وسر گپ کے وشی حال، وشی حال۔ تو ابری گوش بدار ابری۔ بارے بگوشی۔ تی جگری دوست نہیں ناصر؟ ناصر۔ ناصر ٹو، ٹو۔ اچھا، ناصر چی، ٹو، نا، چی بیتی ہے؟ اچھا، سیٹھ ناصر ٹو۔ ناصر چی بیتا زانا؟ ہاں؟ بگشی وجہ تو بگشی۔ مطلب، نوشکے سیٹھ ناصر ٹو۔ اچھا، ماشاءاللہ، یہ گوادرا کاریں، ماشاءاللہ، انچو زرش کرت تو سیٹھ۔ سیٹھ ریلا یا۔ یہ ناصر ٹو با؟ ناصر ٹو نا، سیٹھ ناصر ٹو۔ اچھا، اشیا کجیں ٹریلا۔ یار، گاڑی کو دار تبے اپتا۔ آ، دگہ دور بیتگا، انی برو بیچارے تو۔ انی کجیں؟ انی دا پیسہ نشتگا، پیسہ باز پچ تو گپ جنگی ہمدا مندا پیسہ پچ کتا؟ یوکا مندا انا، تمپا، تربتا، گوادرا، کراچیا، پسنی چہ ہر جاگہ پیسہ۔ شا من یار مذاق کنگا، ناصر کجا، او سیٹھ کجا، آفیس کجا؟ ناصر معلوم بیتا کلپی بیا کنا، گو رکشہ کلانڈے گومتی، دار چتا بیا کتا۔ ترا گاں باور نہ کن، شہ مندا پیسیں و برو بچارے مودا نشتا۔ ترا وا گوشیت کت کہ اساں سجنا۔ ٹریلا یا، اشیا کائکا، اشیا لانچا، اشیا پی سی ہوٹل کشا دگہ ہوٹلے یا، یہ مچاں سک سیریں، یہ یا ناصر نہیں، یا ناصر ٹو نہیں، یہ ترا باور نہ کن، برو بچاری۔ او وارے تی سنگت اچ گپی نے، او ما شتے مارا پشل کو دری کو، تو برو بلکہ ترا کار مارے چیزی پٹی داں، بلائیں سیٹے مردمی۔ پکا ظریف مذاق کنگا نہ نا۔ ترا باور نہ کن، برو اپیس مندا بچاری نا۔ ہمدا مندا اپیس بچ کتا؟ ہمدا شی اچھے اسپیشل اپیس یا۔ ٹریلا میرے راستے ہاں۔ ہاں۔ مار رواں، بل کار ماری مار لگائیں نہیں کو۔ تو برو دیر مکن، برو اپیس نشتا۔ ہم نشتا؟ او نشتا برو۔ سر ماشاء اللہ۔ ہمدا ناصر تو دیر ہے ہاں۔ او انس سگل بھی ہو، تیل شکار ماری لگائیں نہیں۔ ہوش باید کار بہ لگائیں، چہ کسانی سنگتے دو یکی جاگہ رستگا مزن بیتگا۔ اے گپ راست ہیں، بلے پیسہ مردم غرور فرمائیو۔ پیسہ غرور پر براتی اجاگا دار اجاگا۔ ہو یار، اے وائر شتاں۔ بلے نی دگرے حال ما دیاں شر اے بابتا۔ اشاں وائر من پجا نے آؤ۔ اے ہمیں وارسا گنوک مکنا یار، اے پدا انچے لیزگے، اے کئے سرا نہ کپی۔ یلا بیس ہمشنتی۔ یا خراب لگا مردم ٹھیک ہے۔ اے، بعد ہمشی والے شروع ہمشی پیدا کے ناسے پوزیشن برابر کن۔ اے ناصر جان۔ دوستا مکان چیرے آیا لے۔ چھٹو بھٹا کرتا تو۔ بس مردم۔ سال گوزاں، ماہ گوزاں، مردم یک وڑا نہ بی وارث جان۔ ناصر جان، تو بارے حالا بدے، تو چطور سیر بیتے؟ باز جستا مکن وارث، ما شتاں اودا کاربار کو، او۔ زر لگائیں۔ او۔ بس ما نی اللہ بوداشت۔ او، تو برابر ہے۔ برابری ہے تو گوشے؟ ما تو شک برابری ہے، پدا دگہ برابری ہے، پکا چی بیتے؟ سہ برابر ہے۔ سہ برابر یا برابر۔ گاڑی ماڑی چیز می سسٹم ہے، تو راہ گڑا؟ چلگا یا؟ انا؟ اس طرح چی گوشتا، اودا دو ٹریلے ہیں۔ پو، ٹریلا ترستے؟ ہاں، یہ درو کراچی لائنا میں جتگاں۔ او۔ او، دو کائکاں۔ او۔ یہ میں جتگاں اودا، ہما مزنیں ماہیگا۔ ترا باور کن اگا نا، پیسی ہوٹل کشا من دگہ ہوٹلے بنائے تا، یہ منی جندے گئے ہو۔ وہ کوسرا؟ ہاں، اس طرح لکھتا بھئی ناصر علی دانش۔ او، ترا کلال تئی اللہ گوشت تو جگہ ما دا بازی تو مارا بڑی بکانا، کاری چیزی۔ وارث، ترا من سر چم برتگا گوں، بلے ترا من ببراں، اے ماجد گلگی بزانا پد منی بڈا کپی منا بر۔ من ماجدا ببراں، اے لٹے مراد پدا گوشی۔ بچا انچو برگ نبی نا۔ ناصر، مراد و ماجد برابراں، مراد اودا اسپتال ریش پٹی کن، آئی برابر تنخواہ پیدا کن۔ ہاں، اے ماجد اسکولاں، اے برابر، اے سٹلاں شاں، بل مارا کوشت ہم دا قسم جنینان ہبراں برو گو، بری اش گو تشاں، بری اش بلان پدا لائن نی گرکیں۔ منا تو وڑی بکن، تی مہربانی یار۔ بس شر، شر، ما تی مجبوری سمجھے وارث۔ ترم برگا براں، تو ورگ اڈ کنگ زانے؟ او، ورگ اڈ کنگ، من چیز بر ہوٹل کارا لگائے نے۔ ہوٹل ہے نا؟ ہاں۔ لاتی چینی اودا نا۔ ہاں۔ ایشاں پدا آفیس سے ہستے ہمودا، یہ پدا شانی ورگ مرگ اڈ کنگی، یہ تر چینی۔ ورگ اڈ کنگ، سبنا کڑائی چونے، کڑائی پکن کا نے، بچا دستا اتکا جایا۔ یعنی یہ ڈولے ورگ ہے نا؟ ہاں۔ اے کچک ترا کشگی گئے، اودا اڈ کنگی گئے۔ او پہ دریا روگی گئے، ترا من ناکو پاچ گرگی آرگی گئے، ترا اڈ کنگی گئے۔ او پدا ہمیں پگل نئے، او۔ آپ تو کے، او۔ ہمیں پگل پدا ترا بٹ کنگی گئے، ایشا کو بٹ کو ورا۔ اے وڑے نہیں، آئی میں وڑے ورا نہ ورا در چینی۔ نا۔ پگل کڑا آئی میں کہتا اچھے۔ او۔ ایشا سوچ تو ڈبل دے، گاڑی ماڑی سے ڈرائیوری بکانا، ڈرائیوری ہو جانا کام کی۔ ہاں، بس شر، شر وارث ترا من ٹہینا۔ من نوک ٹریل ء زیرگا آں۔ ہاں۔ من 250 ایشا جنگا آں نا۔ ہاں۔ گڑا ہمیشی کلینڈر بھی چیزے وقت ء تو سکے گڑا آ ڈرائیور پدا کش ء گڑا من ترا ڈرائیور کناں۔ حق تو اے، ہاں، ہمیں کار شر نے، پگل آڑ کنن۔ کوچی بزیر، کوچ ڈرائیور پہ مسافر کش، اچھی نشین زانک پدا پیک پہ دان زمباد من گھومتا نا۔ بس صحیح ہے، ترا من ٹہینا تو پریشان مبی۔ ہاں۔ او۔ مہربانی والا تی باز باز۔ پدا ما شما ہمراہ بیتگیں۔ لے تو سیاہ تو کلپی بیا کتا۔ ہمیں چیزا مجبور تو شاید بیتگے ہو نا، ما کسی ما بری بری شما یاد کپا نا، گریواں۔ کسی تو اللہ تی گوجا سیر تو چشمہ چچکا دوتا ہے۔ یہ چشمہ جستا مکان، یہ چشمہ دانے کجا کا چشمہ ہے؟ ہاں۔ یہ ہمیں سنگم تو نچارتا اجے دیگنے۔ بلے، بلے۔ یہ اجے دیگنے چما بیتا۔ ہاں۔ یہ بس ما ہمودا یہ لوٹائیں تا آن لائن ذریعہ چے۔ ہاں، 5-6 ہزار کلدار یہ ہوشا۔ 5-6 ہزار کلدار؟ چو؟ یہ 5-6 لاکھ کا نرسی۔ وہ 5-6 لاکھ کا یہ چشمہ قیمت ہے؟ یہ رویت شیٹی پہلے میں وجہ یہ چشمہ ہے۔ سنگم ہے۔ گانو مکا وتارا۔ سرچی ماجے ٹلک پہلے میں نے۔ وہ تو برابر بیتے۔ اللہ تی گوشت دست قسم۔ ہمیں واسطے موتی جان کا شے شما ہم تو کپت کے نیا ہے کو نیک بس میں۔ گڑا ما رواں، گڑا ملا سسٹم مسٹم برابر کن، وتی ہمراہی ہوتا نہ برم شرے۔ اے چاسرا مکا ما ترا موشا وتی ڈیگوٹ سٹا کنا برم گوں۔ وہ ڈیگوٹ سر گوں؟ ہاں۔ ٹائٹنگ سارا اتنا۔ کجا بیا پدا؟ ادھر۔ ادھر، ادھر؟ ان آفیس سے۔ اتنی آفیس ہے؟ یہ لنک آفیس سے، ہاں، مین آفیس ہے، تربتا پچے ہو۔ تو سکسی رے۔ تو لوٹی صحیح ہے۔ وہ سگریٹ ہوں کش مرچاں۔ پیسا سگریٹ تر نام نفرت بیتا۔ اچھا، مردم مزن کی بی نا، وڑ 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 عادت زیری وارث، پیسہ مردم باز پروائی۔ او، یہ سگریٹ تری پاک ہے، اسی کی پاکٹ 1000 کلدار۔ تو چی گوشتا تھا، چی ما معاملی مردمی ہاں، آپ پیسر کے ناسے ٹاؤ بنایا۔ ہاں؟ تو منا ہما سمجھ رہا ہے ما قسمیں بس کم نکا گپ کو نا ظریف دارا نا۔ ہاں۔ ما حیران کہ یہ کجا سیر کجا؟ یہ بزگ بیتا ہے نا، اسے داشتا بیا آپ کا۔ ارے، آ ٹائم 2000 بیتا، ابھی 2025 ہے، بس 25 سال۔ تو ٹھہر بیتے۔ وارث، ہاں۔ منی پونے آئے گے، ہاں۔ تو گپاں بل، ہاں۔ تو برو تیاری بکن، گد مدا وتی کن بچن، بلے گدا استری دے چا۔ ہاں، تو شے؟ آؤ ما بچن۔ تو لائن نہیں، آؤ استری دے نا، تو گدا بیٹھ کا۔ استری دے، عزت پالو دا مکان، ہاں، پدا اتر سار کا ہونا جلدی۔ شر، شر، شر۔ اللہ قسم تو سبز بکن، آصف جان۔ ما سبزاں، تو سبز بے۔ انشاءاللہ۔ بیچارہ، بڑو لگا ہے۔ او دوا مرتا رکشہ کار۔ اڑے ناصر۔ ماشاءاللہ، شن پوزیشن ہے، کستر پجار کا نہیں۔ کم سرا تچ کن، سر درد اشیا یار۔ اچی مکاش سجے روچا شوق ناصر۔ مرچی کس ظاہر نہ داوا۔ پیس پچے۔ ادھر چپراسی اندر تے چپراسی ہوں گار ہے۔ یہ منے لے سردی تاچیت کا نہ کو گوریچا۔ چارا بھائی۔ پیس و پچے، چپراسی کجا شتا اڑا؟ یہ کہیں دا وپتا؟ یہ انچو گرگے، شی گرگ آواز کجا پیدا کن؟ یہ چشمہ مننگے چمتی، واس کوٹو مننگے۔ چون مردمی؟ نو، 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 نو۔ چپا دے، اے، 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 پادا، پادا۔ تو چونی نہ یا پیس مننگے تو چشمہ چمے واس کوٹو گورے تو کہے چونی نہیں، پادا کشے۔ ہو، صاحب ناصر، اصلی صاحب ایشی گرگ بیتے ناصر، تو شی کوٹو موٹا ملے نہیں، فائدہ نہیں۔ نظر کشا، چی لوٹے تو چونی نہیں ہے، کیا لوٹے تو؟ نہ جرسی نہ پرسی، برا کنانے۔ صاحب، ما تو وتی کاریا چونیا۔ کاریا، در کنا برو، در کنا۔ چپراستی ہو، چپراستی ہو، بری کجا شتا نالائق۔ در، در۔ سند کجے؟ سند ما برو، برو۔ چونی نہ کھایا دا۔ واپس آمدہ تھا سامان دوستاں۔ واس کو تو ورا آیا، چیز ورا کو تو۔ او ناصر، شی ترا سک بے عزت کو، شر ترا کسا نہیں۔ یہ کاری نہیں تو کجا ہے یہ دا؟ یہ چپراستی ہے، چپراستی ہوں بری کجا شتا ایک بار۔ ارے کہ کون ہے؟ ورا کنانا چیزاں۔ اللہ مارا ذلیل کتا، یہ کتا۔ یہ آفیس شمبو شگزی ہو نا یار، ایک کہتا بھائی واپس سے چی بکنے۔ راجہ گورک چا میں گوبر دا روگو آواز چی ہے، چشمہ چما کتا، واسکوٹو گورا کتا۔ ہے منان مان۔ شکر ہے زمان کو مردم۔ او گلا! او گلا! ہاں واجہ، ہاں واجہ۔ ہاں واجہ، ہاں واجہ، پیس دا پکتا، بری چونی نہیں، چونی نہیں وقت کا دا۔ واجہ، میں چائے گرا۔ چائے گرا دگا بیتگے دا، بچار کو سنبھالی کا، اس دا پکتا دا، بری چونی نہیں، واسکوٹو گورا کتا، چشمہ چما کتا، چو میر پیما وقت ہے دا، یہ واپس ہی۔ لوگے ونا ہے نا۔ پکتا شتی کا تو چائے گرا دگا۔ واجہ، انچی چی بیتا؟ نہ، ایک بچے بیتا، ای نمونے اتکا دا وپتا، منی واسکوٹا چشمہ ترا چمے کتگا، چو میر پیما وپتا، یہ واپس لوگے ونا ہے نا۔ شر واجہ، آندا چون نبی۔ شر، چائے چی تو گرا دگا، گوشت گرزیری بیاری ورنے۔ شر واجہ، من روکا۔ گرزیری بیار۔ شر واجہ۔ اے وارث نہیں، اچی گلن پیدا کیں، چار پٹ چستے۔ اے سب بے گل نہ بیتا چو موڑر موڑر، تو مرچی چون ہے پیشیا؟ عبداللہ! اے چون ہے؟ سک گلا مرچی۔ ہم کی لانچ بھی درات کا؟ اے نا۔ تو ویزا درات کا؟ اے نا، ویزا میں غریب ہے، کشی۔ او ترا چون ہے چو گلے؟ من گلاں، ناصر زیرگیں ٹریلا ء بنوشی ترا ای ڈرائیور کناں۔ ناصر ٹریلا ء زیرگیں؟ اے کجا ناصر؟ ناصر ٹو نے گوکے؟ بلے۔ ہمیں زیرگیں ٹریلا ء مچا شو بلائیں سیٹی گوادر تو کا بزنس مین ای بنوشی ترا ٹریلا ڈرائیور کناں۔ اڑے ناصر سو بھی من کے رات۔ اسی لاتی نا درگیج رمضان ہم گوادرا بہائے کناں۔ اور ٹریلا ء جنا نندا بہائے کناں۔ ایشی یعنی کجا ٹریلا زورتا؟ انی سوبی گوشتی ناصر ٹو ہم گوشگا یا۔ من زانا اڑے سوبی ان کے رات کا دروگ بندے، این کجا ٹریلا زیری۔ شکلاں بجا منا اشتی من ٹریلا زیرا، منا بزنس مین یا۔ پکا ہمیں بیتا؟ ہمیں بیتا۔ ناصر ٹو گو کے؟ ہاں، من زانا نی۔ عبداللہ پکا تو مذاق نہ کنگا ہے نا؟ اے نہ، من مذاق کنگا نہ ہاں۔ بابا ان کے رات کا نا جست کتا۔ او آجا گلے۔ من ڈرائیور ما۔ کلام بجا منا گوشتی من ٹریلا ہاں، منا بزنس آفیسیا پتہ نشتگا۔ شی اشکی دروگ ء، شی گڑومبا تو نزانے، ناصرے گاں۔ بلے نہ، ما چوشا، ما تش پش شی کلام شی۔ شی کلام بجا پکا؟ پکا۔ یہ کجا ٹریلا کجا؟ ایشی ءَ گوں گوادرا کلنڈے رکشائی مال کچرا چست کنگیں۔ یہ اشکے گڑم بیتے کہ بس یہ گڑم بے تو ہمائے گنوکے پیدا کے۔ شی کلام بجا گڑا شما واقعی دروگ بستا۔ شما ہما رکشائیں گونے کلنڈ کو ہیں۔ ہما کلنڈے رکشائیں دنیا گونے تھی۔ یار نے گڑا تو مارا برباد ہوت کار نے دگے۔ بس مہربانی۔ شی کلام بجا تو ہوا منا شما ٹریلا ہا چی ہا۔ ہمودا گلے پیدا کے میں ٹریلا ڈرائیورے با۔ ارے تو ہر گاڑی چلائیں تا زندگی ہے۔ ٹریلا ڈرائیور با۔ پر ناسک ٹوور رد داتا، اے بستا بمبے، اے ہمودا گلیں تچانے پیدا کے۔